کوٹڑی میں ویاج جا پیسہ نہ ڈیئن تا نوجوان کے اغوا کرنے کی کوشش کئی وئی شہرے نوجوان کے بچائے ورتو جوابدارن تھانے اندر ایسے جو متھا حملو کرے رینو نوجوان پرویز مسیح کے کچھ مانو تشدد بعد مبینہ طور اغوا کرے ونی رہا ہوا تے داہن تے شہرین کے چھڑائے ورتو اطلاع دے پولیس پہنچی مبینہ اغوا کندر جوابدارن کے گرفتار کرے تھانے تے آندو جتے جوابدارن کے لاک اپ کیو ویو ہن حوالے سان ایسے جو کوٹڑی بدھا تے جوابدارن پچھا گچا کرن تے تھانے اندر سندس متھا حملو کرے رینو جوابدارن متھا متاثر نوجوان دے اغوا سمیت پولیس متھا حملے جو بھی کیس داخل کیو ویندو